السلام علیکم چاچو۔ وعلیکم السلام۔ کی حال ہے چاچو، ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اللہ دی رحمت ہے۔ اسی دوپہر دے کھانا ہے یا ناشتہ ہے؟ اے چاچو، بخار نال پیا رہ ڳیا، صادق سوراݨی کول دوائی گھن آیا، میرے کوں ترائے بوتلاں لڳین۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ہاں۔ اچھا۔ تے ترائے بوتلاں لڳین، اے میری ݙاڑھی ݙیکھ، میرے کوں شیو کرواوݨ دا ہوش کائنا۔ ہاں۔ میں پرسوں تیرا پتہ آ کیتے، میرے کوں آکھن انہیں دوائی گھنݨ ڳیا ودے۔ جی، جی، جی۔ ہݨ طبیعت ٹھیک ہے؟ ہݨ ٹھیک ہے، ترائے بوتلاں لڳین، صادق صاحب ڈاکٹر وݙے MBBS ہن۔ اچھا۔ چوک قریشی تے اتھاؤں دوائیاں گھدے، میرے کوں آرام تھئے۔ اچھا۔ تے میرے کوں منصور the number ملا ݙے، ݙیکھ میں بیمار تھیاں، میرا پتہ نہیں تھی چا کیتا۔ اچھا، ویسے 8، 10 ݙینہہ تھی ڳئے، میں منصور بھائی کوں فون کیتا ہا۔ جی، جی۔ میں آکھیا چاچے بالے دی طبیعت خراب ہے، اوں فون کائنی کیتا؟ میرے کائنی سی کیتا اوں فون۔ اچھا۔ جی چاچو۔ چلو سئیں میں نمبر ملا ݙیندا۔ اپݨے نمبر توں ملاواں، تیرے توں ملاواں؟ میرے نمبر توں ملا چاچو۔ میں اسی نمبر ملا ݙیندا، دیکھو۔ ہاں۔ اوکے۔ ہاں، ہاں، ہاں۔ منصور بھائی یہ کہہ رہا ہے کہ مجھے آپ کی یاد آئی ہے، مجھے منصور بھائی کا نمبر جو ہے نا ڈائل کر دیں، میں نے ان سے بات کرنی ہے۔ ہاں۔ محبت دیکھو چاچے بالے کی ہے۔ ہاں، میری داڑھی دیکھ منصور بھائی، میں مولوی بݨ ڳیا، بخار بݨوا ݙتا ہے مولوی۔ نمبر ملا ݙیندا میں تہاکوں۔ جی، جی۔ وعلیکم السلام۔ بخار ہے میرا، پتہ۔ اللہ وارث ہے، میں بخار نال ہم، میرے کوں ڈھیر ݙیہاڑے تھی ڳئے۔ اچھا، بہت بخار ہے کیا؟ ہاں، ہاں، ہݨ کوئی نہیں۔ ابھی ٹھیک ہو گئے؟ ابھی ٹھیک ہو گیا۔ ہݨ ٹھیک ہے ڳالھ۔ جی ہاں، جی ہاں۔ ہݨ خوش ہو؟ ہاں۔ چلو، ہݨ کرو ناشتہ ہے۔ جی ہاں، جی ہاں، میرے کوں منصور بھائی دی آواز پہنچے، میرے دل کوں ٹھنڈک پہنچی ہے۔ اچھا۔ جی ہاں، جی۔ چاچو کوں رہ ڳئے تقریباً 10، 12 ݙیہاڑے بخار تے شیو۔ 10، 12 ݙیہاڑے نہیں، میرے کوں مہینہ سکندر دی شادی کولے پہلے دا۔ اچھا، اچھا۔ جی ہاں، میری ݙاڑھی ݙیکھ، میں مولوی بݨیا ودا ہی ہݨ۔ یار، مہینہ پورا پورا بخار رہ ڳیا، اساں ویڈیو وی کوئی نہیں بݨائی۔ تے میں آکھیا چاچو کوں چا ڄلاں، میں تیری شیو کرواواں۔ ایویں صحیح؟ جی، جی، جی۔ اے ہݨ کیا چاہیے نہیں؟ اے مہینے واسطے، ٻکری واسطے، ٻکری واسطے۔ اچھا۔ ہاں، ہاں، ہاں۔ چلو، پھر میں چاچو کوں چا ڄلدا، میں شیو شیو کرا کے نا۔ ہاں۔ چلو، کوئی صحت۔ کوئی کمنٹ ݙتے کرو، لائک کیتا کرو۔ ارے میں اوکے، چلو ہݨ۔ اوکے، بائے۔ چلو، میں آکھیا چاچو دی شیو میو تھی ونڄے۔ جی، جی۔ چلو، ولا نواں تازہ تھی ویسی۔ چاچو، میں کہ پتہ نہیں رین ٹین کیا ہے، غلطی مچی ہوئی۔ اے چاچو دی شیو کرو، ایاں فٹ کر دے، ٹھیک ہے؟ ایویں پپو بݨا لیوا ہے۔ ٹھیک ہے؟ وال بݨویسیں؟ جی، جی۔ وال بݨویسی، شیو کرویسی، اینکوں فٹ کر تے بݨانے بݨے دے۔ جی۔ کیڑھا اڳلا بݨویساں؟ اے ݙکھݨا ہے، ݙکھݨا۔ ہوندے کولے بݨویساں۔ اچھا۔ ہاں، او میرا دوست ہے۔ ٹھیک ہے۔ ہاں، ہاں۔ ݙکھݨا تاں ایہو آپ ہے۔ توں ہی؟ جی ہاں۔ اچھا، اچھا، میں سݨدا ہم، میرے کوں پتہ کائنا۔ اے تیرا دوست ہے، پتہ کائنی؟ بس، تعارف تھیا موبائل دے اتے، چاچو۔ اچھا۔ ہاں، ہاں۔ چلو، میں ول مرزا تھیا ہوا ہے۔ جی، جی۔ ویور، چاچو کوں میں دکان تے ٻلہایا ہمی، او شیو میو کریندا پیا، تے میں ولا مرزا ڳیا، میرا چھوٹا موٹا کم ہے، تے میں ہݨ آیا کھڑاں گھر۔ تے ݙیکھو، اے کتنی بلندی ہے، حالانکہ ٻہوں اچا کھڑا ہے۔ تہاکوں میں ایندی سٹوری سݨویندا۔ کیونکہ اساں تے ویور اینکوں سرائیکی سہانڄݨا سݙیندے سے، کیونکہ کھاوݨ تے کم آندا ہے۔ ہک مارے نے مطلب اینکوں کپ شپ تے باقی جیڑھا گھاہ ماہ ہے تے او چاتی ویندن۔ تے اصل جیڑھی چیز ہے نا ایندی، جیڑھی مطلب اے استعمال تھیندی ہے کھاوݨ والی، او اے ہے جیڑھی او بݨیندے ٻیٹھن۔ اے ہے سہانڄݨا۔ ویور، اے جیڑھا اے پھل ہے سامݨے تلے بݨیا پیا ٻور شور، ایہو مطلب پکاوݨ دے کم آندے، باقی اے کچرا مچرا تھی ڳیا۔ اے ہیندے اتے مطلب اے چڑھ تے لڑے شڑے مار تے سارا کوئی تلے چائن تے اونکوں اتھیں سیٹنگ میٹنگ کر بݨا جوڑ صاف ستھرا کریندے ٻیٹھن۔ اے سودر کتھاں بھیڄے سو ولا؟ ڈی جی خان؟ اچھا، چنڳے ریٹ تے وکدے مطلب ہے۔ واہ بھائی واہ، او چیز ٻہوں اچھی ہے نا۔ ہاں، سارے سبزیاں چوں اچھی سبزی ہے نا۔ ہاں، گوشت دے؟ ایویں ڳالھ ہے۔ ویور، سوتر آہدا ٻیٹھے آہدے گوشت دے برابر ہے۔ یعنی کہ جنہیں دے سندھیں وچ، جوڑیں وچ یا اے چیز وات، اے چیز درد ہووے نا، ایندے واسطے ٻہوں مفید چیز ہے۔ ایویں نا سئیں؟ اے ٻہوں اعلیٰ چیز ہے۔ کپڑے شپڑے چینج کر کے تے ٹریکٹر کوں اساں ریڈی کرے سے، روٹر پچھے لڳا کھڑے۔ تو زمین تھئی پئی ہے کماند آلی خالی، ہوندے وچ اساں روٹر مارنے سے۔ تاں ہݨ ہوں پاسے ویندے پئے سے، روٹر لائے سے ٹریکٹر کوں۔ فائنلی ویورز، سارا ݙیکھو، ساری زمین دے وچ روٹر لڳ ڳئے۔ تے اے میری حالت ہے، سارے میرے کپڑے شکل ݙیکھݨ دی ڳئے۔ اے سارے پرندے ݙیکھو، چھوٹے چھوٹے آئے ودن، اے کیڑے مکوڑے کھاندے ودن۔ کہ محنت بندہ کریندے تے کجھ حاصل تھیندے، کہ محنت میں برکت ہے۔ کماد ویور سارا ختم تھی چکے، آخری او جگہ بچی پئی ہے۔ بس او سویرے ٹرالی آ ویسی نا، ولا اونکوں لݙیسن۔ تے میں گھر ڳیا، ٹریکٹر کھڑا میں، منہ ہتھ دھوتم، کپڑے چینج کیتم، ساری مٹی ہے سر تے، منہ تے، کپڑیاں تے۔ تے میں ہݨ آیا کھڑا ایں کماد آلی جگہ تے ݙیکھݨ سے، کل انشاءاللہ ایں زمین دی واری ہے۔ اینکوں مطلب ہے صاف شاف کریسوں، بھا لا ݙیسوں، اوندے بعد لوڈنگ وی تھی ویسی، ول کل جیڑھا روٹر ہے ولا ایندے وچ مریسوں۔ موڈ تھیا کھڑیا ڳنے دے اتے، میں کہ وینداں کماد اتے ڳنا کھانداں۔ تازہ تازہ فریش فریش ڳنے کھاوݨ دا اپݨا مزہ ہے۔ اے وار روٹر مارݨ توں پہلے زمین عجیب حالت وچ ہئی، یعنی کہ ٻی ٻی طرح لڳدی ہئی۔ ہݨ جیڑھلے روٹر لڳ ڳئے نا، ݙیکھو کتنا صاف ستھرا ہک پلاٹ نما لڳدی پئی ہے۔ اے جیڑھا سامݨے کماد بچا کھڑے نا، اے بیجارا ہے، ہینکوں اساں کپ تے ہیں زمین دے اندر رہے۔ اے واحد مشینری ہے ٹریکٹر، جیندے نال مطلب اے تھکاوٹ تھی ویندی ہے، باقی جتنا مشینری ہن او ایزی ہن۔ تے ٹریکٹر ہک ٻہوں ہک سخت ڈرائیونگ ہے۔ ݙٹھا ہوسی کہ روٹر شوٹر مارے سے ودا دھوڑ مٹی دے وچ کم شم کیتے تھکاوٹ تھی ڳئی۔ تاں اتھیں کریندے پئے اڄ دی ویڈیو اینڈ۔ امید تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہو تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تاں ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے بائے۔